D'une hôtel, je me lève, j'ai la vue sur la mer, baby, je dois accrocher à Philippe Blanc qui m'appelle. Petit déj, le joint, le café. Si j'ai pas dormi, c'est du jack. Je prends le jet ultra de 50. Sur la scène, je fais mouiller des chattes. On se bute, on se reproduit. À la 20 ans, elle est déjà veuve. On vend toutes sortes de produits, mon gros, même des plasmas, on s'aveugle. T'es une pute, t'auras jamais les bons. Une spéciale pour le chat ou le plomb. Y'a pas de solution, comme dit Pablo, c'est l'oseille ou le plomb. Ils vivent dans le paraître. Boîte à semaine, ils font que manger de la paille. On n'a pas les mêmes buts, pas les mêmes buts, pas les mêmes fuites. On n'a pas la même vie, pas la même vie, pas les mêmes fuites. La France m'a mis. Même مرشدي له سوابق لعب اجريسيف وايد كلهم عندهم فوز عندهم فوز الاثنين عندهم فوز لكن انا اعرف ان اللاعب محمد يدش بروح قتاليه عاليه وهو يلعب تيك داون يحب التيك داون وعندك مات قويه لك مات قويه من اللاعب محمد رجع بلكمة محمد اشرف انتهت اللعبة بفوز اللاعب لا حد كان يتوقع محمد ما كان يتوقع ابدا ما كان يتوقع ابدا ان الفوز هذا يصير فاجأة في لكمة على اليمين فاجأة في لكمة اول 15 ثانية نعم في لكمة في ايد اليمين ادت الى دخل توازن اللاعب محمد مرشدي لكمة كانت قوية هو الفن في التكنيك مو هذا ان وين انا ضربتي تكون نعم. اذا كانت في المكان الصحيح المؤثر نعم الغلطه اتوقعها اللي غلطها اللاعب محمد مرشدي انه هو اختصاص مصارعه ما في داعي ان يدش معاه في لعبته المفروض يجرع نعم. لعبته هو ما راح لعبته لعبت ايده تحت نعم صحيح لانه هو لاعب مصارع يعني ايده تحت قاعد يطيق عشان تنزل بسرعه ياخذ الرجل نعم خطا استغل
محمد أشرف. محمد أشرف من الزهور المصر لعب موتاي. فهذه اللعبة فوز وخسارة وأخطاء وكل من يتعلم من غلطه. نعم. فهذه اللي قدر الله. فهذه هي الفال اللهم القاضي البنية لاعب الركن الأحمر محمد. استغل القوة اللي هو يمتاز فيها.